baraka. Dis-moi, la deuxième partie du chapitre 7 de la boîte à merveilles. Donc, arrivé à la vidéo, la nuit tomba brusquement, donc, au slid, donc, pas l'île, donc, brusquement. Nous attendions impatiemment le retour de notre voisin pour éclairer la chambre. Donc, la partie précédente, je finis Bli. Driss Laouad a fait le service à Les Zoubida d'aller acheter le pétrole. Donc, nous attendions, à nous, quand j'allais là, la mère et Sidi Mohamed, Annie Kansino, impatiemment, Annie, j'ai dit, je ne sais pas si je suis sabre, le retour de notre voisin. Donc, le voisin, quand j'allais là, Driss Laouad. Le mari de Rahma. Pour éclairer la chambre, il y a le pétrole, ou le pétrole qui est la lampe à pétrole. Donc quelqu'un toussa à la porte d'entrée de la maison. Donc chez Wahed, toussait donc celle ou la khab à la porte, l'entrée, le trône de la maison. Donc à quelqu'un d'avec khab, c'est Driss Laouad. Donc Driss Laouad demanda. S'il n'y avait personne sur son passage, donc Driss Laouad, Tlab, Weshmakin, le passager, le Momardier. C'est bon, donc ma mère se précipita chez Rahma. Donc le retour d'Yel Driss Laouad, qui a dit, Belli kena l'achat d'Yel pétrole. Donc ma mère se précipita, donc Sra'ad, se précipiter, donc aller rapidement, Harwalet ou la Sra'ad, chez Rahma. And Rahma li kena fait le premier étage. Ramena sa bouteille à moitié pleine de pétrole. Ou Rja'ad, la bouteille d'Yel, yani la qara'a d'Yel, li kena tqriban, nisf d'Yel a amar le pétrole. Donc ma mère se précipita au ramena, c'est une gradation, c'est une énumération gradation. Donc je l'ai fait à la succession, dire deux actions, dire comme la mère, donc Fat Fibroj, où j'habite le Qara, dire. Donc à la lumière d'un bout de chandelle, elle dévissa le bec, remplit la lampe, nettoya la mèche de son charbon et alluma. Donc à la lumière d'un bout de chandelle, donc la chambre est sombre, qui m'a chez moi, donc je n'ai pas de trouver la cuisine. Je me disais, j'ai la touche chouette de chandelle, chouette de chemin. Donc, à la lumière, à la dos de la chouette de chemin, elle, quand j'ai la mer, donc elle, quand j'ai la mer, les oubida, je suis d'être les oubida, divisa, divisé. كتعني اوفغيغ ولا فيغ تومبي انا اسقطت ولا حلات هذاك لو بيك. لو بيك هو داك الفتحه الغلاقه ديال لا لومب ابيترول. من بعد غومبلي لا لومب عمرات القرعه. من بعد نيتوي دونك انها نطفات ديك لا ماش ديك الفتيله دو سون شاربون بال داك من داك الفحم ديالها يعني باش هكا ترجعها نقيه باش هكا تعاود تشد فيها العافيه. عاد من بعد اليوما وشعلات la lampe. Donc هنا عندنا بزاف ديال لي زاكسيون اللي درتهم لا مير انها فتحات الغلاقه من بعد عمرات لا لامب من بعد هذيك لا ميش نظفاتها نيتويتها من بعد شعلات لا لامب بيترول. دونك سي اون كغاداس انيميراسيون صحيح ولكن عندنا لوردر عندنا الترتيب ديال لي زاكسيون اللي درتهم لا مير. دونك سي اون كغاداس. Soirée de bénédiction, lui dis-je. Donc, l'île est directement Mubaraka. Mais lui, Katarjala, la mère, je, Katarjala, c'est Mohamed. C'est Mohamed, la mère d'hier. Bachar Jahat a dit que ta soirée soit bien. Et l'île est que tu connais Mubaraka, me répondit ma mère. La mère, j'ai oublié l'île Zoubida. L'île Zoubida appela la Kenza du rez-de-chaussée. Béni soit ta soirée, pourrais-tu me donner un brin de menthe? Donc, la Zoubida a été à la Zoubida. C'était la Kenza, Chouafa, la Zoubida a été à la rez-de-chaussée, le tabac soufflé.
بيني سوا تصوير دونك الله يجعل ولا الله يبارك في الليله ديالك. بوغي تو مو دوني ان بران دو موند، واش ممكن انك تعطيني واحد العرش، واحد البارتي، واحد شويه من لا موند من النعناع. سيدي محمد va te le porter. يعني سيدي محمد تو كترجع لها لالا كنزة، يعني اللي كتخاطب ولا اللي كتخاطبها لالا زبيدة. دونك سيدي محمد va te le porter. لو كترجع لها هاد ان بغان دو موند. دونك سيدي محمد هو اللي كيجيبو ليك. دونك ما مير me donne là quelques branches de menthe très parfumées. دونك لالا زبيدة عطاتو quelques branches، يعني عطاتو بعض لي بغان، يعني بعض العروشة، بعض الوراق ولا كدا ديال النعناع très parfumé، اللي كانت الريحه ديالها زوينه. دونك جالي فيغمون لي زوفخيغ على شوافا، وغادي بكل فخر، يعني كنت غادي فرحان لي زوفخيغ لي كترجع لها. من كترجع لها هاد لي برونش دو موند، نعطيهم لمن نعطيهم على شوافا. دونك على شوافا كترجع لها لالا كنزه. دونك جو لا تخوفي دون لو باسو، دونك لقيتها في قاع الدار. دونك لا كترجع لها لالا كنزه اللي هي الشوافة، لا الشوافة لا فويونت. دونك سيدي محمد لقاها دون لو باسيو في لغيت شوسيل تحت في الفناء في خاطر. دونك اون اودور دون سون دو بنجوان اي دو بيان دوطخ اغومات الوغ ديسي لاتموسفير. دونك عندنا اون اودور دون سون، يعني ديال البخور دو بنجوان ديال الجاوي وكذا، اي دوطخ دو بيان دوطخ اغومات، بزاف ديال العطور، بزاف ديال البخور. دونك هنا عندنا سيتيون انوميراسيون ديال الحوايج اللي كانوا يعني كتنبع الرائحه ديالهم. دونك سيتيون انوميراسيون، كاين البخور كاين الجاوي وكذا وبزاف ديال العطور الاخرين كنا. دونك الوغ دي سي لو فيرب الوغ دير، الوغ دير دونك فير ولا كوفرير، انك تغطي ولا كتقن لنا الجو، يعني هاد الروايح كلهم بحال مغطيين لينا الجو، يعني الجو كان مخنوق بهاد الروايح وكذا. دونك كوفرير بتحسب تون اتربول الوغ دي سي اتموسفير، الوغ دي سي اتموسفير سي تون اتربول، يعني بحال داك البخور وقتها كيشكل لينا سحابات، يعني واحد الغيمات اللي كبار بزاف اللي متقرين الجو. سي بون دونك سي تون اتربول. دونك جيتي بيرسيادي كون اسامبلي دو ديمون attiré par toutes ces odeurs se tenait dans la pénombre. Donc j'étais persuadé, yani كنت مقتنع، كنت متاكد 100% qu'une assemblée de démons، يعني واحد الجماعه ديال من ديال لي ديمون ديال الجنود، attiré اللي كانت كتجرها، دونك اللي كانت كتجذبها، attiré par toutes ces odeurs. هاد لي odeurs كيرجعوا لها، كيرجعوا هاد une sont bien joie وكذا، se tenait dans la pénombre، يعني كانت مجتمعه، se tenir se réunir dans la pénombre، يعني في الظل. دونك لالا كنزه pour me remercier، يعني باش تشكرني حيت نزلت لي هذاك لي برونش ديال لا مونت، me met dans le creux de la main une poignée de grains de sésame. دونك باش تشكرني شنو درت ليا، وضعت ليا dans le creux، يعني dans la paume، يعني في الكف ديال اليد ديالي، باش وضعت لي واحد اون بواني، واحد المد، واحد القبضه، يعني واحد الحفنه ديال الحبوب ديال الزنجلان سيزان. دونك جو بونسي كو سيتي لا اون بار دان روبا ميستيري اوفير او جيني دو بار لا سورسيير. دونك جو بونسي كو سيتي لا، لا كترجع لها من كترجع لها هاد لي غران دو سيزان، يعني كنت كنعتقد كو هاد لي غران دو سيزان كانت واحد جزء من اش من واحد لو روبا، يعني كأن هاد لي سيزام كانوا كياكلوه هادوك الجنون. دونك سي ان غوبا ميستيريو غامض اللي كانت كتعطيه هاد لا سورسيا غلمن لهاد لي جيني، لي جيني هما لي ديمون. سي بون دونك اشنو غندير سيدي محمد مات جي غوتي دو بو دو لا لونغ. دونك هاد ايكغي كترجع لها من كترجع لها سيزام، دوك الحبوب تذوقتهم ولكن غير بالطرف ديال السن، يعني بالطرف ديال السن، يعني غير بكل حذر. دونك سيدي محمد ما كلاش داك السيزام بقى وحده، دونك كلا شويه، يعني غير الحس بالطرف ديال السان ديالو. من بعد قلنا لوكو دو سيزام نافي غيان دو سيسبكت،
دونك لو داك المذاق ديال التيزان ما كان فيه حتى سوسبكت سوسبكت يعني دوت يعني الشك يعني ما كانش مشتبه فيه يعني كان عادي دونك جو مونج كليتو لي غران سوكولي اوتور دو مي ليفغ اي سور لو بو دو مون ني دونك لي غران دوك لي غران دو سيزام التصقوا اوتور دو مي ليفغ يعني على الشفتين ديالي اي سور لو بو دو مون ني وعلى الطرف ديال الانف ديالي حيت سي محمد فين كلا هذاك فين كلا هذاك لو سيزام يعني خشى بحال الوجه ديالو خشى في اليد ديالو لدرجه ان هذوك الحبيبات ديال السنجله لصقوا لي في النيف ديالو دونك ما لونغ بالايي سو كيل بوفي اتاندر دونك اللسان ديالي بالايي دونك بدات كت وكان بحال شكل ديال الشطاب يعني بقى كيلعق بها بالايي ها نيطوي بحال داك كيلحس بها سو كيل دونك هاد ال كترجع لها من كترجع لها لا لونغ دونك اللسان ديالو الحس هذاك الشيء اللي قدرت ان اللسان توصل ليه بوفي اتاندر قدرت ان توصل ليه اتاندر دونك هنا ما لونغ بالاي سو كيل بوفي اتاندر سي اون ميتافور علاش ميتافور حيت تشبه هنا هذيك لا لونغ بحال شي شطابه كوم ان بالي الشطابه مثلا يستعملها باش انه يشطب هذاك الشيء اللي فوق الانف ديالو ولا داك الشيء اللي مثلا حدا لي ليفغ يعني الشفتين دونك جي بو سوتي ليكسيدون افيك لي دوا دونك جي نيتوي دونك من بعد نقيت داك الشيء اللي بقى نيتوي داك الشيء اللي قدرت توصل ليه لسان دونك الحسو وكلاه وداك الشيء اللي ما قدرتش انها توصل ليه لسان ديالو قال لنا باللي حيدو نيتوي ليكسيدون دونك لو غيست داك الشيء اللي شاط لو غيست افيك لي دوا الصباع ديالو دونك مزيان دونك il faisait noir dans l'escalier mais l'obscurité ne m'effrayait guère دونك بصح كان ظلام في الاسكالي في الدروج وانا طالع من الدروج يعني طالع من الغيت شوسي الدوزيام ايطاج مي لوبسكوريتي ولكن داك الظلام لو ميفخيي با يعني ما كانش كيقلقني ما كانش كيخوفني دونك لو فيد كي سوفري دوفون موا نيتي فيد كون ابارونس دونك داك الفراغ يعني داك الخوا اللي كيبان مثلا انه قدامي كي سوفري دوفون موا اللي كيتواجد قدامي نيتي فيد ما هو الا فراغ كون ابارونس غير في المظهر اما الا جينا نهضروا على ما هو ما يوجد في داك الفراغ غنلقاو بلي كاين مثلا جنون ما كيتشافوش ولكن في المظهر كيبان لنا بلي هذاك الشيء خاوي سي بون دونك لو فيد كي سوفري دوفون موا نيتي فيد كون ابارونس دونك دي بريزونس ميوت s'écarter pour me laisser passer donc des présences muettes كانوا شو حدين اللي متواجدين دونك دي بريزونس موجودات ما كتحركش هذه علاه كترجع لها لي ديمو سي بري فراز لي ديمو دي بريزونس ميوت يعني داك لو فيد راه بصح راه فراغ يعني ما كاين حتى حاجه ولكن في لابارونس يعني في المظهر اما الا بغينا نهضروا على مثلا على سي محمد شنو قصد لينا هنا يعني قالنا باللي هو في الحقيقه راه كاين جنون ولكن ما كيبانوش دونك هذوك لي بريزونس نيات سيكارتي يعني كانت كتبعد يعني سيلواني كانت كتبعد بوغ مو ليسي باسي ان باش تسمح لي انني ندوز لوسك جوغي لاج روكي دونك فين غيكون عندي العمر المناسب توت سي بريزونس دونك جميع الجنون سو ديكوفريرون se découvriront-ils mes yeux de voyant donc غادي نكتشفهم بهذوك الاعيون ديال لي فويون يعني غادي نكتشف بالاعيون انني غنولي شواف ولا عارف فويون لدرجه انني نقدر انني نعاود نشوف هذوك لي بريزونس نعاود نشوف الجنون هذا الشيء في الاعتقاد ديال سيدي محمد سي بون دونك هاد لي بريزونس راه كيجيو على لي ديمون طب الحال لو فيرب انا سو ديكوفرير راه مصرف في لو فيتور امتى هادشي غيوقع فين غيكون عنده لاج روكي لاج ديال الادولت ولا شي حاجه ديال انه يولي رشيد دونك جونطوندي ما مير برونونسي سوليلمون دونك سمعت الام ديالي كتنطق بكل وقار بكل احترام ديو اي لو بلو غران الله اكبر كلكان دوموندا شي واحد طلب منا اس لو موزان انونسون لا بريير دو لاشا
que j'entends. Donc, واش المود ديال هذا اللي اطلق ولا اعلن الصلاه ديال العشاء هو اللي سمعت دابا؟ شنو جاوبتها لا مير؟ وي ريبوندي ما مير، بصح راه المود ديال هذا راه هو اللي تيودنا على حساب صلاه العشاء. دونك دون النوار، فداك الظلام، دون النوار جو روتوني مون سوفل، روتونيغ مون سوفل دونك ستوبي، دونك حبست التنفس ديالي، يعني جمعت النفس. جوكوت افيك اتونسيون، وبديت كنسمع بكل حذر بكل انتباه. مزيان كيسمع اش كيسمع هاد لا فوا ديال المؤذن. دونك جو نوطون دي بوين دو مؤذن، دونك ما سمعتش داك المؤذن، ما سمعتش الاذان. دونك لي فام ديتون اون لوغي بلو فين كو لي زوم، دونك لي فام كما يقال ديتون كما يقال او كما يشاع اون لوغي بلو فين. دونك عندهم اذن حاده، مثلا شي واحد كتقول مثلا عنده اذن حاده، شنو نقصد بها؟ باللي افواغ مثلا تري بون اوديسيون، يعني كيسمع مزيان. هاد العيالات كما يقال في المعتقدات انهم كيسمعوا احسن من الرجال، دونك اون لوغي بلو فين كو لي زوم. دونك هنا عندنا اون كومباريزون، بلو كو سي اون كومباريزون. دونك سيدي محمد حبس النفس وكذا، ورغم ذلك ما سمعش هذاك المؤذن. دونك مون بير نو تاردا با اريفي، دونك لو بير من بعد صلاه العشاء كيرجع لا ميزون، دونك ما تعطلش انه يرجع لا ميزون. دونك لو ديني سو ديغولا كوم ا لوردينير، دونك العشاء جرى وقع كما العاده، دونك كوم ا لوردينير، دونك سي اون كومباريزون، يعني ما كانش حاجه لي سبيسيال في داك النهار. دونك افون دو نو كوشي، دونك قبل ما نعسو، دونك نو كترجع على لي تخوا la mère ou le père aussi dit Mohamed, mon père me fait part de son intention de me mener le lendemain dans la matinée. Donc mon père me fait part, donc apprendre là, informer, faire part ni akhbarani, asma'i wahed khabar, faire part. Je connais aussi dit Mohamed, il dit belli la tqasma' son intention niya dialo de me mener le lendemain, annahu ghaysahbu ghaydi lghad li dans la matinée, donc le sbah bkri, me promener dans le souk et choisir mes jouets, annahu yiddi ydourou me promener dans le souk f souk bach ykhtar les jouets dial. Donc nous aurions, nous katrjana les deux, c'est Mohamed et son père. Donc nous aurions, yani f le conditionnel présent aussi, أباب مولاي إدريس فيغ لاكيزيسيون دان سيرج، وغادي نمشيو أيضا لواحد الحي سميتو باب مولاي إدريس باش نشريو. فيغ لاكيزيسيون هي أشوتي، أشوتي ولا أكيغيغ، أننا نقتنيو واحد سيرج، هو سي أون كغون دو بوجي، بوجي واحد الشمعة كبيرة. دونك لا نوي دو لاشورا، حنا باقيين دابا يلا في دو جوغ أفون عاشورا، يعني يومين قبل عاشورا، ولكن الليلة ديال عاشورا je le ferai au maître de l'école. Donc je كترجع لسيدي محمد ال ابوستروف كترجع على هاد لو سيرج، هاد لو سيرج لما غيعطيه غيعطيه للماتر ديكول اللي هو الفقيه. دونك جيتي اوغو، دونك كنت فرحان. علاش فرحان؟ حيت سي محمد غيشري لي جوي وغيمشي غيدير واحد البرومناد في السوق، مي اون سول شوز مينوي، دونك ولكن واحد الحاجه وحيده كانت كتقلقني، كانت كتزعجني. اشنو هاد الحاجه؟ جو سافي كيل ميتي امبوسيبل دي شابي على سيونس كوف، دونك جو سافي كنت عارف كيل ميتي امبوسيبل، دونك كان من المستحيل انني ايشابي هي سونفوير ولا يهرب ولا انه يتخلص ولا انه يتفادى ايفيتي سي شابي انه يتفادى يقدر شي فلت من هذيك لا سيونس كوافور، انه ضروري خاصو يمشي عند الكوافور. هادشي اللي كان كيقلق سيدي محمد. Donc mon père ne manquerait pas de me conduire à Chemaïn dans les trois boutiques de Cité Abdelrahman. Donc l'ab dialou galina ma ghadi chi fellet ne manquerait, donc dima fi le conditionnel présent, pas de me conduire à Chemaïn, annahu yedi l Chemaïn
دون لي تخوات بوتيك دو سيتي عبد الرحمن. هاد الشماعين شنو فيها؟ فيها واحد البوتيك، واحد المحل ضيق ديال سيدي عبد الرحمن اللي هو لو باربيي، باربيي ولا لو كوافور. دونك جو نيمي با سيدي عبد الرحمن ني سا بوتيك، دونك ما كنتش كنحمل لا عبد الرحمن لا المحل ديالو. دونك هنا عندنا سيتيون انافور ني سيدي عبد الرحمن ني سا بوتيك، سيتيون انافور ديال ني ني، دونك انافور. دونك سي محمد كان فرحان حيت غدا غيمشي للسوق، ولكن حاجه واحده اللي كانت كتبرصو هي اش؟ هي انه ما غاديش يفلت من لا سيونس دي كوافور، وهو ما كيحملش هاد لو باربيي سي عبد الرحمن. دونك جو مو كوشي، كنت نعست، دونك جو مو كوشي نعست، مي لو سوماي افي فوي مي بوبيير، دونك ولكن النوم هرب من لي بوبيير، من الجفون ديالي، دونك ما قدرش اني نعس. دونك هنا لو سوماي افي فوي، دونك لو فيرب فوير ولا سيفادي، فوير يعني هرب، سيفادي. دونك هنا عاوتاني عندنا اون ايبيربول، انه النوم هرب، اون ايبيربول حتى الميتافور يعني شبيناها بشي حاجه اللي كتهرب، اون بيرسون ولا ان واحد الانيمال ولا شي حاجه، سيت ميتافور، عفوا ميتافور. دونك لو سومي افي فوي مي بوبيير، دونك هرب من الجفون ديالي يعني ما جاش الناس. دونك سي محمد شنو بدا كيحلم؟ جو غيفي، دونك كيحلم هو فايق طبعا الحال. جو غيفي لونطو يعني حلمت واحد المده طويله، ادي سيرج مونيمونتو، دونك حلمت بشمعات اللي كانوا كبار بزاف، مونيمونتو الاشكال ديالها كبيره، ديكوري دو دونتيل دو بابيي فينمون اجوري باغ اون مان باسيونت. دونك ديكوري ان هاد لي سيرج مزينه دي دونتيل، دونتيل هما دوك دونتيل دو بابيي يعني كيقبطوا الورقه وكيبقاو كيقصوا وكيديروا في داك الوقت كيديروا السنينات، يعني بحال شكل ديال السنان، دونك يكون عندهم واحد الدونتيل، هذاك هو الدونتيل يعني شي حاجه اللي حاده اشكال السنان. دونك ديكوري دو دونتيل دو بابيي يعني هاد لي دونتيل كيقادوا من الورق اللي كيكون اجوري كيكون فارغ. فينيمون لي نصاوب باغ اون مان باسيونت، يعني واحد الانسان اللي انه قادر انه صبر حتى قاد هذاك اللي بغينا نقولوا داك التقطاع ديال هذاك البابي. اون مان باسيونت هنا ماشي مان باسيونت ولكن اون بيرسون باسيونت، انسان صبور يعني داك اللي قاد. دونك هنا عوض ما نقول اون بيرسون كنت اون مان، دونك سي اون سينيك، دونك حيت ذكرت اون بارتي بور سينيفي لو تو. دونك عاوتاني باش كيحلم دو غازوار، دو غازوار هو داك الموس ديال الحلاقه، دونك ايتانسولونت، ايتانسولونت يعني كتلمع يعني كتبري يعني ماضيه. عاوتاني كيحلم بدو تامبور اون فورم دو صابلي، دونك كيحلم بدربوكه اللي الشكل ديال الصابلي، دونك سي تي ميتافور. عاوتاني هنا هاد الدربوكه عندها الشكل ديال الصابلي، صابلي هو الشكل ديال الساعه ديال الرمل، دونك سي تي ميتافور. عاوتاني دو لوستر اون فير فورجي شارجي دو غودي دو كريستال، دونك عاوتاني كيحلم بتريات اللي مصنوعين من الصفيح، اون فير فورجي شارجي، شارجي يعني هذوك التريات متقلين باش بدو غودي دو كريستال، دوك الالي ديال الكريستال، ديال الكريستال يعني الشكل ديال المعدن كريستال. دونك هنا عاوتاني عندنا سيتون اليميراسيون، دونك من الاول هادي سياج موني مونطو ديكوري وكذا، عاوتاني كيحلم بدي غازوار، كيحلم عاوتاني بدي تامبور، كيحلم عاوتاني بدي ليس، دونك سي اون انيميغاس ديال الحوايج اللي كيحلم بهم سيدي محمد. انيميغاس دونك مون بير نو كونيس ريان ا لير ولا الاغ، دونك وصلنا سي بون. دونك مون بير نو سي ريان الار ديليكا دو فوندر اي داشوتي، دونك ما كانش كيعرف مزيان في داك الار، في داك الفن، في داك المهاره الرائعه ديال انه يبيع ويشري، هذا كيتسمى المارشونداج يعني المتساويه، المساومه. عاوتاني عندنا هنا دو مو اوبوزي فوندر اي اشوتي، فوندر اي اشوتي،
Donc, ce sont deux mots opposés qui ont une antithèse. Il y a le marchandage, les wa, le m'tsaouma. Donc, il, quand j'ai dit maintenant le père, il ignorait les subtilités du marchandage. Donc, quand il j'aime, il ne m'a qu'un chkaraf, les subtilités, ou les mystères, les khafaya, hein, les mystères, ou l'asrar, les secrets, les mystères. Il y a le marchandage. Le marchandage, je vois, acheter et vendre. Il y a des moussawaba qui veut mettre un tawam al-wahd. Alors, tu n'as qu'à dire, je dis que là, volupté d'obtenir un objet, avec le choix, avec le plaisir, le choix, avec le fakhr. Obtenir un objet, un objet, un son moins cher que l'a payé le voisin. Donc, le son, le franc, moins cher, من هذاك الشيء باش خلص الجار ديالو. يعني مثلا هو مثلا لا خلص الجار ديالو مثلا ب 4 دراهم، معناه بالسلام يخلص مثلا 3 دراهم. يعني ديك النشوه انه مثلا حصل على واحد الحاجه قل ثمن قل من صاحبه، الاحساس هذا ما كيجربوش هو. يعني عنده عادي مثلا يخلصه ب 5 دراهم وجاره يخلص ب 4 دراهم عادي. ولكن عند لي فام كيما مثلا وقعات مثلا في الشابيتر 6 مع لاله زبيده وكذا، لا خاصة مثلا تخلص بثمن أقل. سي بون، دونك عاوتاني هنا معناها ما كانش البال هاد الأمور هادي. دونك قال لك أن سو موان شير، دونك أنا سيت أون كومباريزون موان شير كو لو لا بايي لو فوازان. دونك إل أبوستروف كترجع لها مي كترجع لها هذاك لوبجي، يعني بشحال شراه الجار ديالو. إذا شراه مثلا ب5 دراهم، معناها بالسلام غيشري ب4 دراهم. دونك هاد الحسابات بحال هكا معناها بزاف ما كيدخلش فيهم، يعني عادي عنده ما كيدخل لا في المتاويل حتى حاجه. دونك اي ميم لا اي كترجع ديما على معناها بزاف ابري لو روبا دو ماتان. دونك ابري لو بيتي ديجوني، دونك بعد الفطور، فيغ لو تور دي مارشون دو جوي، ومشينا درنا واحد الدوره على هذوك البائعين ديال لي جوي ديال اللعب. دون شاك ري ريزوني لي تامبورين لي كرولو des hoches de fer blanc, les champs de friture. Donc, à l'autre, il y a tout le monde, quand on entend le son des tambourins de Taharaj, les gros lourds des hoches, donc le son des hoches de fer blanc, maintenant, il y a le son du friture, et le champ du friture, donc l'arani ou le الغناء ديال هذاك لي فليتيو، هذوك اللي كيستعملوا لي فلوت، دوك الناي ولا الزماره. دونك هنا عاوتاني عندنا اون انيميراسيون. دونك شنو كنسمعوا في شاك ري؟ كنسمعوا هاد لي زيلمون، لي تامبورين، لي اوشي، عاوتاني كنسمعوا لو شون دي فليتيو. دونك سي اون انيميراسيون. دونك لي مارشون دو تامبورين سو ديموني دون لور ايشوب ديفوني اتروات طون ايل سي اونتاسي دو مارشونديز. دونك هاد دي مارشون هاد البائعين ديال لي تامبوغان ديال التعرج اشنو كانوا كيديروا؟ سو ديموني. ديموني كتعني بلي مثلا سو دوني مثلا بوكو دو بان بو اغيفي ان ريزولتا، يعني كيبذلوا مجهود كثير كبير بلا ما يوصلوا حتى نتيجه. يعني كانوا كيلقاو واحد الصعوبه كبيره. دونك سو دوني هادي هي المعنى ديال ديموني، انه كانوا كيعانيو في اش دون لوغ ايشوب. ايشوب كتعني اش؟ كتعني المحلات ديالهم اللي ولاو ضيقه. علاش؟ حيت السلعه كثيره دوفني اتخوات طون، دونك لدرجه انه ايل سي اونتاسي دو مارشانديز. هاد ايكغيك كترجع على هادوك لي بوتيك، هاد لي لوغ ايشوب. Donc, Y, entassé de marchandises, quand encombré, entassé, quand amra, de marchandises. Donc, des tambourins, des bendirs, des tambours de basque, des trompettes, des pipeaux, pondés par crappe. Donc, c'est une énumération des instruments de musique. Donc, c'est une énumération.
دونك كان عندنا لي تامبورين تاع راج دي بندير دي تامبور دو باس اللي هما التعارج وكذا دي ترومبيت ثاني البوق اي دي بيبو يعني الشكل ديال المزمار كانوا معلقين لو فيرب بوندر باغ كراب يعني على شكل مجموعات دونك سامون سولي اونطاس ولا اونطا ملتي كولور يعني كانوا كيتراكمو يعني سامون سولي كتعني اونطاسي بحالها بحال اونطاسي يعني على شكل اكوام ملتي كولور يعني شكل متعدد الالوان عاوتاني اون فا هيسي لي زيتاجير دونك كانت كتخترق لي زيتاجير يعني هنا سيتي ايبربول ما كانتش كتخترق ولكن كانت لي زيتاجير دوك الرفوف كانوا عامرين بها عامرين بلي مارشونديز دونك سيتي ايبربول وطبيعة الحال عندنا إيليميراسون هنا دونك هاد لي انسترومون دو ميوزيك بون دي باراغراف سا مون سولي اونطا ملتي كولور وعاوتاني اون فا هيسي لي ستاجير يعني كانوا كيعمروا الرفوف ان بيبل دو فام دوم ميور دو فيات اي دو كارسون فيزي سيركل اوتور دو شاك ماغازان دونك واحد بيبل يعني اون فول حشد كتكون لي فام لي زوم ميور يعني رجال كبار يعني ناضجين يعني فايتين 18 عام دو فيات بنية صغار دو كارسون دراري دونك هنا من الاول حتى لهنا تقريبا عندنا انيميراسيون ديال الناس اللي كانوا كيتفرجوا ولا الناس اللي كانوا في السوق فيزي ساخل يعني كانوا كيديروا واحد الساخل كانوا كيديروا واحد الدائره اوتور دو شاك ماكازا حول كل اي شوب حول كل بوتيك حول كل محل دونك لي زان كترجع لها من كترجع لها واحد من هادو دونك هذاك لا فول دونك وحدين منهم شنو كانوا كيديروا اي سي ان انسخيمون يعني كانوا كيجربوا واحد الانسخيمون يعني كيبداو كيضربوا مثلا في الطعريجه ولا لي زوتر يعني الاخرين اللي ما كانوش كيهزوا لي زانسخيمون شنو كانوا كيديروا لي اكومباني دونك هاد ال لي انا كترجع لها كانوا كيرافقوا مش كل اللي كيرافقوا هاد الوال هادو اللي كانوا كيضربوا لي زاكومباني دو باتمون دو مان يعني هادو كيضربوا كيجربوا لي زانسخيمون وهادو كيتبعوهم بالتصفيقات جاكاسي كانوا كيصرخوا دونك اكومباني دو باتمون دو مان دو ابلوديسمون كي تصفيقات وكذا جاكاسي يعني كانوا كيغوتوا ريكلامي كيطلبوا ريكلامي كيطلبوا ديسكوتي يعني كانوا كيهضروا كيتكلموا افيك لو مارشون كي نو سافي بلو او دوني لا تيت دونك لي ما عرفش باقي لما نعطي الراس حيت عنده بزاف ديال لي كليون قدامه دونك ما قدرش انه يوفق انه في داك الزحام انه مثلا ما قدرش انه كنقول مثلا ما قدرش انه يعرف لما نعطي الراس سي بون دونك ما عرفش شكون اللي سبق دونك عندنا هنا انيميراسيون هاد لي زوتر كانوا كيرافقوا هادوك الناس اللي كانوا كيضربوا ولا كانوا كيجربوا ديك لي سخيمو دو باتمون دو مان كانوا كيغوتو كانوا كيطلبوا يعني كان ماشي كيطلبوا ولكن ريكلامي دونك كانوا كيطلبوا مثلا الثمن ديال هاد لي سخيمو كذا وعاوتاني كانوا كيهضروا مع لو مارش دونك سي اون انيميراس تاع هاد الامور كامله دونك ان فول دو كومبانيار ديسوندي دو لور لوانتان village donc واحد لا فول واحد الحشد عاوتاني ديال لي كومبانيير لي جون كي فيان دو لا كومبان الناس اللي جايين من الباديه ولا القريه ديسوندي دو لوغ لوانتان فيلاج اللي هبطوا من القرى البعيده ديالهم سابروفيزيوني اون سوكر ايبيس كوتونات اي انسترومون دو ميوزيك دونك سابروفيزيوني هما كانوا كيشريو المؤونه كانوا كيشريو المخزون دونك اشوتي سابروفيزيوني يعني كتعني اشوتي ولكن اشوتي اون بروفيزيون يعني مؤونه يعني شي حاجه اللي بكميه كثيره كانوا كيشريو السكر لي زيبيس يعني التوابل عاوتاني الكوتوناد يعني القطن وكذا اي انسترومون دو ميوزيك وطبيعه الحال الادوات ديال الموسيقى دونك هنا عندنا اونيميغاسيون ثاني ديال لي شوز ولا ديال لي زوبجي كو هاد لي كومبانيار فيان داشوتي دونك ايل اونكومبري لا رو دو لور باكي دونك كانوا كي يعمرون الطريق دونك ايل كترجع على هاد لي كومبانيير ايل كانوا كيعمروا اون كومبري غومبليغ لا رو دو لور باكي بهذوك
السلع ديالهم بهذاك القفاف ديالهم. دونك جو ماكروشي ا لا مان دو مون بير. دونك كاين الزحام بطبيعه الحال. سيدي محمد شنو دار؟ قلنا بلي تعلق في لامان، دونك زير على لامان ديال سون بير ديال المعلم بسلام اوكيبي اللي كان مشغول باش انه يزيح يكارتي يبعد لي باسون بور نو فخاي ان شومان باش ليسي باش يخليو ليهم واحد الطريق ان شومان منين يدوزو. دونك نو كترجع لها كترجع لها سيدي محمد اي معلم بسلام. دونك جيمون تامبور اون فورم دو سابلي ان بوتي شاريو بيزار اون بوا اي اون نوفيل ترومبيت. دونك سيدي محمد جو جو يعني كت لو فيرب افوار في الباسي سامبل. دونك حصلت على لو تامبور اون فورم دو سابلي يعني ديك الدربوكه على شكل ديال صابليه على شكل ديال ساعه رمليه. دونك سي اون ميتافور كما شفنا في الاول. ان بوتي شاريو واحد الشكل ديال جرار عربه صغيره بيزار غريبه اون بوا مصنوع من الخشب اي اون نوفيل ترومبيت واحد البوق جديد. دونك عندنا هنا سي اون انيميراس ديال لي زوبجي لي شرا سيدي محمد. دونك هادي كانت لا دوزيام بارتي ديال لا بواط ا ميرفاي ديال شابيتر 7. ان شاء الله نتلاقاو في نوتخ فيديو وان شاء الله نكمل لا تخوازيام بارتي ديال شابيتر 7. ا تري بيانتو ان شاء الله نتلاقاو في لا تخوازيام بارتي.